پیمپر نہ گرے؟ نہ، نہ۔ 15 روپے دانگے سستا ایں، پیمپر گر۔ مانگا سین نہ کتا، واہ بھائی واہ۔ برو تی کار کن برو۔ ہاں؟ ہاں۔ پیمپر 15 روپے دانا۔ پیمپر والے، بچوں کا پیمپر والے، بچوں کا پیمپر والے۔ ارے کاتو۔ تو اردو ءَ آواز دے گا، بلوچی تا درو بلوچ نشتگا، بچوں کا پیمپر والے کاروبار چالو کرتا، ماشاءاللہ۔ ابا شریں چیزے، اے کاروبار تا عیب کوئی نہیں۔ بچا نو ماشاءاللہ چو شر شر لگ گئے، پیمپر با کنگا اے عیب نہیں ابا۔ بلے ہمشی کہ بلوچی تا آواز بدے، میں تے تا ماشاءاللہ تی دندا بھائی، کوئی مسئلہ ہی نہیں۔ ابا مگو میکس آبادی جنگا نشتہ دگی نا؟ ہاں، ہاں، اے بھی شریں گپے آؤ، کسے نہ سمجھی۔ ہمیں وجہ ہے، ما آواز دا، مگو پیمپر والے، بچوں کا پیمپر والے۔ ہاں، اے ابر بھی صحیح ہے، آؤ۔ اچھا، ابرا بل تو اکا تو ابر کو اکا لچر منا دا، گڑا یک دو پیمپر بھی بگے نا، شما گرے تو میں کاروبار بھئی نا یار۔ اے ہاں، بات بھی صحیح ہے، ابا منا کسانے ذات ہی نہیں، منی ذات تو مت نا، نو پیمپر کئی واسطہ گری۔ تو اکا ٹیم منی خراب کو تو دندا بھی کرتگا۔ ہاں، ہاں، شر، شر، برو دیما۔ اللہ مالک پیمپر باب ہیں، باب ہیں تی پیمپر، برو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پیمپر والے۔ آواز دیان کا نا۔ ہاں، ہاں، پیمپر والے۔ بچوں کا پیمپر۔ کادو بارے چی ہاں؟ ارے پیمپر، تو نگندگے چی ہاں؟ ہاں، ہاں، من گشتہ بلکہ ٹونس ہاں۔ ٹونس نے پیمپر ہاں، گر نا۔ انا، انا، دیما برو بابا۔ ارے، چما کلی مردمانی سرا مذاق وڑائینتا یار۔ انا، انا، دیما بابا۔ من کورے وانا دیما گندگو بابا بیا۔ پیمپر۔ پیمپر۔ بچوں کا پیمپر۔ کادو دو سلیس بدے چکا والا ہیں۔ اے سلیس نہیں، پیمپر ہے، پیمپر۔ ہاں، اے پاپا ہے، گڑا دو پاپا بدے۔ ابا پاپا نہیں، پیمپر ہے، پیمپر۔ ہاں، پیمپر، پیمپر، پیمپر۔ ابا، تو چونکا اے پیمپر ءَ بگر، چنت پٹی در کے آئی ابزو دل ءِ سرا بند، گوشا صاف کا، تی گوش صاف کن تو صحیح اشکنے، اے چیا؟ ارے ما گوشتا پاپ ہے، ما بھی گوشا گرانے کمو۔ او برو، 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 برو باکا، برو۔ ناکو، شریں ڈاکٹر ءَ برو گوشانی علاج کن، شریں۔ او، او، ابا، ما شریں ڈاکٹر۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ شریں پیمپراں، لوشن والا پیمپراں۔ چہ گرتا، رندا کادو رو، ورا شما پشتائینتا۔ دنیا کجا چہ کجا رستا، دنیا نوکیں سرین، تو کادو آئے گئے، تو روڈانی سر پیمپر با کنگے۔ ابا، شمئے زاگ بھی ہمے روڈانی سرا ہمے گلیاں تا ترگایا۔ یا لوگ کسا چکر لگایا زاگ۔ کادو تو اتکے غلط جاگہ ءَ۔ چک مک ترا دیما بھی ملنا۔ ما انگا تک سیر نہ کتا، ما نوکی نشتگ ہمشی سیر پلاننگ کنگا بیتگ تو ہمشی اتکے۔ ابے، ما تکی وتی پیمپر ہیلپ کرا، شما سیر کنگا۔ چلے، چلے، شما سیر کرے، گڑا پدا پیمپر با کنگا، شمارا دیا پیمپر۔ چلے، چلے۔ اوئے کدو اے! اوئے کدو! اوئے تو آ، تو آ۔ اوئے کدو اے! ادا نا سبزی والا ہے، نا باجی والا ہے۔ اوئے کدو رے کدو۔ او من ترا گوش رے کدو۔ کئے رے؟ کدو نہیں، پیمپرا منی کرا۔ او تئی نام کدو ہے نا یار؟ ارے او چرکی، منی نام کدو نہیں، کادو ہے، کادو، کادو۔ کدی کدی تو لگائینتا۔ ہاں بگو، چی لوٹی؟ اوئے پیمپر چکا والے ہاں۔ بابا، تو بے بس، تئی ماپ ءِ پیمپر نے منی کرا۔ او یار، منی ماپ ءِ نہ لوٹی۔ او یار، منی گوکے لاپ خراب ہے یار۔ آئی واسطہ لوٹی یار منا پیمپر۔ کسانیں معصومیں زاگے ترا ہستیں نماسگ مماسگ، آئینی واسطہ ہستیں۔ تئی او گوکے واسطہ منی کرا نے یار۔ او یار، اے نماسگ کے ہوندا ہے؟ بس، تو شا ادی کا یاد کر۔ من دگے نہیں کہ پیمپر با کنی۔ تو گروکیں شکلے بھی نہیں۔ چل، دفع ہو جا، چل۔ او تو بھی با کنوکیں شکل نہیں یار۔ ہاں، شرے، شرے نو۔ تو بھی نو ابرے زانے۔ بلوچی ءِ پادا پروش گئے۔ ہاں کادو، پیمپر چکا والے ہیں؟ 500 روپی والے ہیں۔ مارکیٹ ءَ برو 30 روپی، 40 روپی، اے لوشن والا پیمپر شریں نا، اونچا ہے نا، برو تی زاگانی واسطہ۔ صرف 500 روپی، بغیر نا، شابا، جلدی کا، جلدی کا۔ منا وہ چکے وہ نے، ما پیمپر چی کنا؟ برو دیما با کن، برو۔ برو کالی پلی تو کچرے چیا میں سر کنے کادو ورا بیزار کرتے، گھر میں جلا کر۔ میں خراب کرتا اتنا دیر تک۔ سر میں مغز وارتا ہے کہ وہ پیمپر بانا بھی ہے کادوے۔ پیمپر۔ بچوں کا پیمپر۔ ارے کادو۔ بیا، بیا، بیا۔ ہاں، بگو، بگو، چکا، چکا پیمپر بھی دیا۔ اڑے، اڑے بابا، پیمپر نہ لوٹی منا۔ اڑے تو منا بگو مسیت کجے؟ مسیت ءَ چے کنے؟ اڑے واش روم ءَ رواں۔ اڑے گسا نہ روئے گڑا یار۔ اڑے گسا آپ نے۔ ہاں، یک روچے شما مسیت ءَ ٹینکر ءِ واسطہ 10 روپی داتا کہ آپ پلائیں۔ مارے، میں کارا کے واش روم ہے۔ نوں شمارا کانگتا نا۔ ابا، انگو بھی مسیت دوریں، انگو بھی مسیت دوریں۔ اگے ترا نزدیکیں، کادوے پیمپر۔ جلدی جلدی ایشی ءَ بزو، آ ڈنگرانی تا برو، ایشی ءَ پادا کن، وتی جانا چڑائین۔ اڑے تو، اڑے گڑا کجے، اڑے تو منا بگو مسیت کجے، جلدی یار، من رواں یار۔ کدی نماز ءِ ٹیما شمارا مسیت یاد کئے، نوں کہ تی لاپ درد ایں، جلدی مسیت ءِ ناما گرے، بزو پیمپر وتی جانا چڑائین۔ جلدی یار، اڑے بگو جلدی یار۔ اڑے، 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 چے بو، چے بو، چے بو، اڑے؟ تو ملکا را پورا گند کو یلدا یار۔ ہما ٹائم تو پیمپر را بزرتیں تی جان چھٹتگا۔ ابا نوں گوکو کنان بو برو گسا۔ تو پیمپر ونازو نگت۔ بچوں کا پیمپر والے، بچوں کا پیمپر والے، بچوں کا پیمپر ہے۔ او پیمپر والا، او کادو، اوشت، اوشت۔ بیا دادا، بیا، بیا، جلدی، جلدی۔ کادو رو، لوشن والا پیمپر ہے، لوشن والا ہے۔ پیداکاں، پیداکاں۔ چچکو دانگے دے گئے تو؟ 15 روپے دانگے دادا۔ وے شاہ تو کچے یا 15 روپے دانگے۔ لوشن والا ہے، اوریجنل لوشن والا ہے دادا، یہ معمولی پیمپر نہ ہے، کادو ہے۔ بس ہمیشہ؟ دادا، یہ بیگ تو ما، ایشاں گور 50 دانگا۔ 50 دانگا؟ ہاں۔ دادا، ایشاں گور 50 دانگا۔ اچھا، ایشاں گور 50 دانگا درو۔ ہاں۔ چارانے حساب کنا چونا گٹ بیاں۔ نہ، نہ، پورے ہیں۔ دو شاں دیگه توکا ہیں درو۔ حساب کنا نا لالا کادو۔ ہاں، حساب اس پہ کا۔ حساب شریں چیزے۔ ہاں، 50 دانگا ہو۔ گڑا شریں۔ کادو، اے درستانے من ترا جو استے نا، 750 روپیہ دیاں۔ اگر تو دئے، تو شریں۔ ابے، کادو ہم اور اردو۔ صبر کن، کادو چا چون تی سلاہ جاں۔ دادا، چا من ترا گپے گوشی۔ حساب کتاب من بھی زانی، بلے تو چون پکا 500 اور 50 منا بدے۔ ایشاں درست بیگا اور بزی برو۔ آؤ کادو تو انچو گوشے؟ آؤ، لوشن والے ہیں۔ ہاں، شریں بیارے۔ ہاں لالا، ایشیں 550 آں، شری سرا بچارے چون رندا گوشے گوارا منا ٹگا انت۔ ہاں، اے 500 اور اے 50۔ ہاں، حساب کتاب انچیں بی بی۔ شریں منی گوار، تو شریں مردمی ہے، شریں۔ ہاں، شریں لالا کادو۔ دگہ روچے پدا کائے نا، پیمپر کارے منی گیٹا ضرور ٹکے، ہاں؟ انشاءاللہ۔ او، منا نہ بولے درستاں ساری منی گیٹا ٹک۔ انشاءاللہ۔ ہاں۔ لوشن والا پیمپر، لوشن۔ ہاں، ہاں، شریں، شریں، مہربانی۔ زیتک تبر جا۔ واہ رے کادو واہ، پیمپرے با کنگا بند مکا، ماشاءاللہ تو کٹیں تا، ہاں؟ ختم۔ واہ رے واہ، گھنٹہ ڈیڑھ تا بھائی، ترا شاباشی۔ اچھا، اے چکا بوتا تئی ٹوٹل؟ 500 اور نیم۔ 500 نیم بوتا، واہ رے جوان واہ۔ اچھا، پیمپر چکا والے تا؟ 15 روپے پیمپرے۔ 15 روپے پیمپرے، زبردست یار، تو صحیح کمائے تا۔ چکا پیمپر بوتا درو؟ 50 دانگ۔ 50 دانگ بوتگاں؟ ہاں؟ 50 دانگ بوتگاں؟ ہاں۔ خبر۔ اڑے 750 بیاں۔ تو بھی یار، ہمائی پہ من ٹگائنگے۔ 500 تو نیم بیاں۔ ابا، من مائی پیما ترا نہ ٹگینگو، مائی واقعی ترا ٹگینتا۔ ہاں۔ 750 چکا بیاں ترا، کبریں بلوچی تا چکرا گوشاں۔ چکرا گوشاں۔ 700 و نیما گوشاں۔ آئی ترا 500 نیم داتا ابا۔ آہو۔ ہاں۔ نو ترا مائی دست نہ دا۔ نو چونکا پیمپرے با کنگا با یلدا۔ پدا برو پاپڑ ماپڑے پش باکا برو۔ اے مائی ہمنے ٹگ گئے۔ ہاں، برو ڈے۔ او، پتی سر، ہم دا بھی چوکے بارے کو بتا رہا یار۔ اچھا تو ناظرین، شما دیت کہ دنیا توکا چشیں بھی مردم ہستیں، بزگ حساب کتاب نزاناں۔ انچو کہ کادو یک تو ما انچو یک پروگرام ٹویٹ بناتا، کادو یک نامے ما داتا، بلے انچیں مردم ہستیں دنیا توکا جو بزگ حساب کتاب نزاناں اور بزگ بے روزگاری عالما کدی بچار پاپڑ با کنا ٹرائی کنا، کدی پیمپر با کنا ٹرائی کنا، یا کسی کرا رواں یار مارا کار روزگار بدے، اودا چی بھی جو استے کار کت نہ کنا۔ چشیں مردمانا بالخصوص ما آیانا بچاریں، آیانا بسنبھالیں۔ اگر مئے شمئے کرا انچیں کوئی کار بارے ہستیں، انچیں کوئی ہلکا پھلکا کہ ما آئی ءَ را بدیں جو آ وتی گزر بسر بسر بکاں، صحیح ہے نا؟ ما شمئے کلیں بلوچانے اور کلیں چاروکانے باز باز منت واریں۔ مئے پروگرام شیئر بکنے، مئے پروگرام لائک بکنے اور مئے ملیر جی ایس اکیڈمی مئے چینل ایشی ءَ سبسکرائب بکنے۔ ما کلیں دوستانے، کلیں بلوچانے باز باز منت واریں۔ السلام علیکم۔